السلام علیکم۔ السلام علیکم۔ السلام علیکم۔ السلام علیکم۔ السلام علیکم۔ کاوڑے ٻیٹھے ہو یا تھکے ٻیٹھے ہو؟ السلام علیکم۔ حضرات محترم، اے ڈبل آوازاں گھٹ کرو، ایندے نال والی دوسری ودھاؤ، ایکوں تھوڑا گھٹ کرو، ایندے نال والا ودھاؤ۔ اے ڈھیر تک آوازاں آندین، اے گھٹ کرو، درمیان آوے۔ اڄ دی اے پاکیزہ محفل، سوہݨی محفل۔ اے کوئی سیاسی پروگرام نہیں، خالصتاً مذہبی اصلاحی جشن عید میلاد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم بمقام ڈیرہ حاجی اعجاز حسین سنگھڑ، بستی سنگھڑ دے اندر کافی دیر توں انعقاد پذیر ہے۔ اللہ رب العزت دی بارگاہ وچ دعا ہے، جتنے میرے بزرگ، جوان، ٻچے محبت اور عقیدت نال کافی دیر توں کافی تعداد وچ ایں پاک محفل تشریف فرما ہو۔ اللہ پاک ساریاں نوں، ڈیلے نال والی دوسری ودھاؤ نا، دوسری ڈبلنگ ہلی زیادہ ہے، دوسری کوں ودھاؤ، برابر کرو انہاں کوں۔ جتنے احباب دور توں نزدیک توں اللہ دی رضا، سوہݨے نبی دی محبت دل وچ لے کے کافی دیر توں کافی تعداد تشریف فرما ہو۔ اللہ پاک ساریاں کوں قدم قدم تے کروڑاں نیکیاں عطا فرماوے۔ مصروفیات دے دن ہن، لیکن تساں حضور دی محبت وچ ساریاں مصروفیات چھوڑ کے، کم کار چھوڑ کے، زہرا دے بابے دی محبت وچ آئے ٻیٹھے ہو۔ اللہ پاک اپݨے حبیب دا صدقہ، اللہ پاک تہاکوں دین و دنیا دیاں بھلائیاں عطا فرماوے۔ جنہاں نے سوہݨی محفل دا انتظام و اہتمام کیتا، تمام احباب، تمام نوجوان، جنہاں نے وی دامِ دل میں قدمِ سخن محفل کوں سوہݨا بݨائے، تمام سنگھڑ برادری، بالخصوص محترم جناب حاجی اعجاز حسین صاحب، محترم جناب حاجی عبدالغفار صاحب، جناب عبدالستار صاحب، اللہ بخش صاحب، اللہ وسایا صاحب، محمد سجاد، محمد امتیاز صاحب، اور جنہاں دے محبت اور جنہاں دے رابطے دے نال ایں اعلیٰ محفل وچ حاضری ہوئی، میرے عزیزم جناب محمد طاہر عباس لک صاحب، اللہ پاک انہاں ساریاں دی محبت قبول فرماوے۔ رب کائنات تمام کوں دارین دیاں سعادتاں نصیب فرمائے، اور رب کائنات آقا علیہ الصلوٰۃ والسلام دے طفیل ایں پاک جگہ تے ایں مسجد کوں اللہ پاک قیامت تک شاد و آباد فرمائے اور ایں ڈیرے کوں آباد رکھے۔ میں تمام انتظامیہ دا بڑا مشکور ہاں جنہاں نے اس اعلیٰ محفل وچ حاضری دا موقع عطا فرمایا۔ اور ماشاءاللہ اڄ دی پاک محفل جنہاں دی سرپرستی نگرانی دے اندر پئی تھیندی ہے، ساݙے عزیزم جناب حافظ محمد ارشاد حسین صاحب، اللہ تعالیٰ ایں جوان کوں آقا علیہ الصلوٰۃ والسلام دے دین دی صحیح معنی خدمت کرݨ دی توفیق عطا فرماوے۔ سرپرستی جناب مولانا محمد حق نواز صاحب اور دیگر احباب، اللہ پاک سب دی حاضری، میݙی حاضری تھی ڳئی، تہاݙیاں زیارتاں تھی ڳیاں۔ ٹائم 12:30 تھی ڳئی ہے تے محمد طاہر راضی تھی ڳیا تے تہاݙیاں زیارتاں تھی ڳیاں۔ ہݨ انہاں کوں چھوڑو، اے راضی، تہاݙا موڈ ہووے تاں میں اتھیں ختم پڑھاں چا۔ اے ہݨ میں سمجھی ٻیٹھا بھئی سبحان اللہ، بھئی واہ واہ واہ، جلدی ساݙی جان چھٹ ڳئی۔ ماشاءاللہ، بڑی مہربانی۔ تہاݙے محبتاں کوں اللہ سلامت رکھے، اللہ پاک تہاݙے ذوق کوں سلامت رکھے۔ ہک دفعہ درود چا پڑھو سارے حضرات، اللہم صل علی۔ اچھا، جنہاں جنہاں درود پڑھے، سڄے کھٻے ݙیکھو، کوئی رہ تاں نہیں ڳیا؟ چیک کرو ذرا، جنہاں جنہاں پڑھے، میݙا ایمان ہے، او ساریاں پڑھے۔ تساں ݙیکھو، متاں کوئی بندہ بھلیا ٻیٹھا ہووے، یا نہ سمجھ آئی ہووے۔ جنہاں جنہاں پڑھے، چلو زیادہ نہیں، او ݙو ݙو قدم اڳاں تھی آؤ۔ لا اکراہ فی الدین، ساݙے دین جبر کائنی، زبردستی بالکل کائنی۔ میں کہ جنہاں درود پڑھے۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ یا علی۔ اچھا، ناراض تاں نہیں تھی ڳئے؟ اچھا، ہک دفعہ محبت آلی سبحان اللہ تاں سݨاؤ۔ سبحان اللہ۔ حاجی اعجاز حسین صاحب کیڑھے ہن بھلا؟ حاجی اعجاز حسین صاحب۔ اچھا، ماشاءاللہ۔ اللہ پاک سلامت رکھے۔ ڳالھ ہے سدھی، حاجی صاحب میݙے بھائی ہن، عزیز ہن۔ انہاں لنگر میکوں پتہ لڳے بڑا اعلیٰ پکائی پئین۔ تے ہݨ اگر تساں سبحان اللہ ڈھلی آہدے رہیو تے لنگر میں اپݨے مدرسے شجاع آباد چائی ویساں۔ بس تساں کھل پئے ہو، بات بݨ پئی۔ اللہ کرے، اللہ ݙکھاں توں بچائی رکھے، ہمیشہ خوش رہو، ہمیشہ اللہ خوشیاں عطا فرماوے، اللہ ہر آزمائش توں بچائی رکھے، دنیا اور آخرت دی آزمائشاں توں اللہ بچائی رکھے، اللہ اپݨی رحمت اور خاص کرم فرمائی رکھے۔ درود پاک اچی آواز نال۔ نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ورفعنا لك ذكرك. قال الله تبارك وتعالى في مقام آخر: فإن مع العسر يسرا، إن مع العسر يسرا. آمنت بالله، صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. قال الله تبارك وتعالى في شأن حبيبه وحبيبنا ولبيبه ولبيبنا ومحبوبه ومحبوبنا مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا، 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 صلوا عليه وسلموا تسليما. سارے حضرات محبت نال بآواز بلند پڑھو: الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله، الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين، بلغ العلى بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله۔ پڑھو سارے، صلوا عليه وآله۔ علی کا زیب و زین زندہ ہے۔ سمجھ آئی ہووے تاں میں کہ علی کا زیب و زین زندہ ہے۔ سارے نہ ٻولو، جیڑھے علی آلے او ٻولو۔ سبحان اللہ۔ علی کا زیب و زین زندہ ہے، علی کا زیب و زین زندہ ہے، زہرا کے دل کا چین زندہ ہے۔ اڳلی لائن تے نہ ٻولیو تاں میکوں شک پئے ویسی۔ علی کا زیب و زین زندہ ہے، زہرا کے دل کا چین زندہ ہے۔ نہ پوچھ ان وقت کے یزیدی ملاؤں سے، ان نہیں، ان۔ میں کہ نہ پوچھ ان وقت کے یزیدی ملاؤں سے، ارے جب سنو اذان تو سمجھو میرا حسین زندہ ہے۔ سبحان اللہ۔ اے میں نہیں لکھیا، قاری ارشاد حسین نہیں لکھیا، بلال نہیں لکھیا، اے کئیں لکھے؟ قلندر لاہوری لکھے۔ سبحان اللہ۔ علامہ اقبال آکھے، علی کا زیب و زین زندہ ہے، زہرا کے دل کا چین زندہ ہے۔ ارے نہ پوچھ ان وقت کے یزیدی ملاؤں سے، ارے جب سنو اذان تو سمجھو میرا حسین زندہ ہے۔ بڑی مہربانی، جیندا حسین زندہ ہے، ہتھ چا کے زندہ بندہ ٻولے۔ سبحان اللہ۔ بڑی مہربانی، تہاݙا ذوق بݨ ڳئے تے میݙا ذوق ہے۔ اڄ میں نویں شے پڑھݨ لڳا، سݨدے رہندے ہو، کہیں نے کجھ لکھے، کہیں نے کجھ لکھے، جیڑھا میں پڑھݨ لڳا اے تساں مکمل اڄ تک نہیں سݨیا، تے میݙا دل ہے جو اڄ میں پڑھاں۔ ہاں، ساݙے ہن پیر لوگو، اساں بے پیرے نہیں۔ ڈھلے پئے ڳئے ہو۔ اساں لاوارثے نہیں۔ آکھے کیوں؟ میں آکھیا ہن ساݙے ہن پیر لوکو، سنیاں دے پیر لوکو، ساݙے ہن پیر لوکو، ساݙے ہن پیر لوکو، سنیاں دے۔ سنی بندہ ٻولے، اڳلی لائن تے ہاں ٹھر ویسی سنیاں دا۔ اوئے سنیاں دے پیر لوکو، ساݙے ہن پیر لوکو، سنیاں دے پیر لوکو، ساݙے ہن پیر لوکو، زہرا دے لال سوہݨے، حیدر دے جانی ݙوہیں، وݙے لجپال سوہݨے۔ تھوڑی مڈ والی آواز، تھوڑی پاور والی آواز، بڑی مہربانی۔ اوئے سنیاں دے پیر لوکو، سنیاں دے پیر لوکو، سنیاں دے پیر۔ سمجھ آندی پئی ہے؟ میں آکھیا ڈبلنگ گھٹ رکھو، انہاں کوں سمجھ نہیں آندی پئی۔ اتوں والی ڈبل ڈیلے، دوسری وجہ او گھٹاؤ۔ سنیاں دے پیر لوکو، سنیاں دے پیر لوکو، سنیاں دے پیر لوکو۔ تہاکوں سمجھ آندی پئی ہے؟ تھوڑا جیہا شور گھٹ کے رکھو۔ اوئے سنیاں دے پیر لوکو، سنیاں دے پیر لوکو، ساݙے ہن پیر لوکو۔ سنیاں دے پیر لوکو، ساݙے ہن پیر لوکو۔ سنیاں دے پیر لوکو، زہرا دے لال سوہݨے، حیدر دے جانی ݙوہیں، وݙے لجپال سوہݨے، حیدر دے جانی ݙوہیں، وݙے لجپال سوہݨے۔ سنیاں دے پیر لوکو، سنیاں دے پیر لوکو، زہرا دے لال سوہݨے، حیدر دے جانی ݙوہیں، وݙے لجپال سوہݨے۔ کون زہرا؟ الزانو کر درے بتول دے آئے۔ درود پاک اچی آواز نال۔ شور ہلکا رکھو نا تساں، آواز کھولو، آواز مڈ کھولو، آواز کھولو، بس پاور کھولو۔ ہاں۔ آئے سنیاں دے پیر لوکو، سنیاں دے پیر لوکو، ساݙے ہن پیر لوکو، زہرا دے لال سوہݨے، حیدر دے جانی ݙوہیں، وݙے لجپال سوہݨے، حیدر دے جانی ݙوہیں، وݙے لجپال سوہݨے۔ الزانو کر درے بتول دے آئے، رب اعلیٰ بݨائی تیݙی شان زہرا، دین کیتے تیں حسین ݙتا اے، اسلام تے تیݙا احسان زہرا۔ ہر کوئی کردا اے ایمان دا دعویٰ، پر توں ایمان دی جان زہرا۔ میݙے ہتھ رشید کائنات ہووے، ݙیواں تیں توں کر قربان زہرا۔ سبحان اللہ۔ بڑی مہربانی، اللہ تہاݙیاں محبتاں سلامت فرماوے۔ اوئے ساݙے ہن پیر لوکو، سارے نہ ٻولو، جیڑھے پیر منیندے ہو، اللہ راضی ہووے، اللہ تہاݙیاں محبتاں سلامت فرماوے۔ اللہ تہاݙے رزقاں تے برکت عطا فرماوے۔ راضی ٻیٹھے تاں میں پڑھاں، جیندا جیندا پیر ہووے، پیراں والا بندہ ہتھ چا کے ٻولے سبحان اللہ۔ موتی بحرین دے، موتی بحرین دے، وکھری ہے شان اللہ۔ موتی بحرین دے، وکھری ہے شان اللہ۔ لؤلؤ حسین مر جانی، اللہ اللہ حسنین کو ہے، مولا حسنین کو ہے۔ مولا حسنین کو ہے، اللہ حسنین کو ہے، ݙتے کمال سوہݨے، حیدر دے جانی ݙوہیں، ساݙے لجپال سوہݨے، حیدر دے جانی ݙوہیں، میݙے لجپال سوہݨے، سنیاں دے پیر لوگو۔ سنیاں دے پیر لوگو، سنیاں دے پیر لوگو، زہرا دے لال سوہݨے، حیدر دے جانی ݙوہیں، میݙے لجپال سوہݨے۔ عقیدہ پڑھ چھوڑاں اگر برداشت کر سڳو تاں۔ سنیاں دے پیر لوگو، سنیاں دے پیر لوگو، زہرا دے لال، جو صدیق عمر دا منکر ہے۔ جو صدیق عمر دا منکر ہے، اوندا خالی ایمان توں سینہ، عثمان علی جند جان دی، ہک لال تے ٻیا ہے نگینہ۔ اے صحابہ سارے ہن مثل ستارے، اتے آل مثل ہے سفینہ۔ توجہ، جیڑھا بھونکے رشید امیر معاویہ کوں، او انسان نہیں ہے کمینہ۔ بڑی مہربانی، اگر سمجھ آیا ہوئے تے ہتھ گواہ بݨا کے۔ نعرۂ تکبیر۔ پیر لوگو، سنیاں دے پیر لوگو، زہرا دے، سنیاں دے پیر لوگو، زہرا دے لال سوہݨے، حیدر دے جانی ݙوہیں، وݙے لجپال سوہݨے، حیدر دے جانی ݙوہیں، وݙے لجپال سوہݨے۔ مونڈھے نبی تے کھیݙن، جنتی اے جوڑے پاویں۔ ڈبلنگ گھٹ رکھو، پتہ نہیں کیا چکر ہے اڄ۔ پاور the آواز ݙیو، ڈبلنگ گھٹ رکھو، تساں شور ودھائے، پاور the آواز۔ اڄ پتہ نہیں نویں بݨے ٻیٹھے ہو الیاس بھائی، خیال کرو اڄ۔ درود پاک اچی آواز۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ سنیاں دے پیر لوگو، سنیاں دے۔ اے ہݨ ݙٹھے، اے کتنی آواز آندی پئی ہے؟ ہک کرو، ڈبلنگ کوں گھٹ کرو، شور کوں اتلا گھٹ کرو۔ اوئے سنیاں دے پیر لوگو، سنیاں دے پیر لوگو، زہرا دے لال سوہݨے، حیدر دے جانی ݙوہیں، وݙے لجپال سوہݨے۔ مونڈھے نبی تے کھیݙن، جنتی اے جوڑے پاویں۔ مونڈھے نبی تے کھیݙن، جنتی اے جوڑے پاویں۔ روکن عبادت رب دی، وکھرے اے لاݙ مناویں۔ روکن عبادت رب دی، وکھرے اے لاݙ مناویں۔ مہاراں جنہاں دا ہوویں، مہاراں جنہاں دا ہوویں، مدنی دے وال سوہݨے، حیدر دے جانی ݙوہیں، وݙے لجپال سوہݨے، حیدر دے جانی ݙوہیں، وݙے لجپال سوہݨے۔ تہاکوں سمجھ آندی پئی ہے؟ تہاکوں سمجھ آندی پئی ہووے تاں میں پڑھݨا، تاں میرے کوں تاں پسینہ آ ڳیا۔ اچی آکھو ذرا سبحان اللہ۔ سنیاں دے پیر لوگو، اوئے سنیاں دے پیر لوگو، سنیاں دے پیر لوگو، جیندا لقب فاروق اعظم ہے، ہر محفل وچ ذیشان ہے۔ جئیں دین توں سب کجھ وار ݙتا، او مرد دا ناں عثمان۔ بڑی مہربانی بابا، اللہ تہانوں مدینہ وکھاوے۔ اساں ہائیں حب دار شرافت دے، صدیق دا ٻہوں احسان اے، جیڑھا نام علی توں سڑدا ہے، ساݙی نظر دے وچ بے ایمان۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ راضی ٻیٹھے ہو؟ ول ٻولو ذرا سبحان اللہ۔ سبحان اللہ۔ کݙے ڳیا جئیں آکھیا سی ݙوہڑے سݨا، ہݨ راضی ٻیٹھے، کݙے ڳئے بندہ؟ ول آکھو ذرا سبحان اللہ۔ اوئے سنیاں دے پیر لوگو۔ اچھا، ہݨ میں جیڑھا جملہ پڑھنا نا، ہر بندے کوں سمجھ نہیں آوݨا، تے انہاں علماء کوں سمجھ آوݨی ہے جیڑھے پڑھے لکھے ٻیٹھے نے۔ تے اے اگر ہݨ نہ ٻولے، تساں انہاں کوں چیک کراہے کیوں نہیں ٻولے۔ تہاݙا حق بݨدے مولوی چیک کیتے کرو۔ بازار ویندے ہو، موبائل جو جوان گھنے چیک کریندے، اوندا کیمرہ چیک کریندے، اوندے جناب والا میموری چیک کریندے۔ بندہ بازار ونڄے، کوئی شے گھنݨ ونڄے، حقہ جو گھنݨ ونڄے، حقہ چیک کریندے۔ عورت کپڑے گھنݨ ونڄے، او چیک کریندی ہے، تھاں گھنݨ ونڄے چیک کریندی۔ میں کہ اے پورے پاکستان دے اندر طاہر بھائی ہر شے دی چیکنگ ہے، نہ مولوی دی چیکنگ ہے تے نہ پیر دی چیکنگ ہے۔ کاوڑیج ڳئے ہو؟ نہ مولوی دی چیکنگ ہے، نہ پیر دی چیکنگ ہے۔ مولوی سݙیندیاں ہویاں، امام کھڑیندیاں ہویاں، اساں کݙہیں چیک نہیں کیتا بھئی ایندا اندر کیویں ہے، اے حضور دے صحابہ کوں منیندے یا نہیں منیندا، حضور دی آل کوں منیندے یا نہیں منیندا۔ اساں مولوی دا عقیدہ کݙہیں چیک نہیں کیتا۔ اساں ݙٹھے مولوی دی سر ہے، مولوی دا جبہ قبہ وݙا ہے، مولوی دا ناں وݙا ہے، اساں ساݙے کیتے چیکنگ نہیں سے کیتی۔ چیک کیتا کر۔ پیر ہے، اساں چیک نہیں کیتا، اساں ݙٹھے ہوئے پیر دا ایݙا وݙا بنگلہ ہے، اساں ونڄ کے ڈھٹھے پئے، اساں پیر دی ݙاڑھی نہیں ݙٹھی، پیر دا عقیدہ نہیں ݙٹھا، پیر دا علم نہیں ݙٹھا، کردار نہیں ݙٹھا، اساں پراڈو ݙٹھی ہے۔ میکوں لڳدے کاوڑیج ڳئے اعجاز بھائی، اے لڳدے کاوڑیج ڳئے۔ یاد رکھ لے، چیکنگ کر، مولوی امام کھڑیندے ہویاں پہلے اوندی اڳوں پچھوں چیکنگ کیتی کر، پتہ کرایا کر بھئی ایندا عقیدہ ٹھیک ہے، اے حضور دی ہر نسبت کوں منیندے، کیونکہ ساݙے مولویاں دے وچ، ساݙے عقیدے وچ کئی ایہو جئے اتوں سنی ہن، وچوں رافضی بݨ چکن، ناصبی بݨ چکن۔ خاص کر اوویں سارے صحابہ کوں، لیکن خاص کر حضرت امیر معاویہ کوں چٹا ننگا بھونکدے پن۔ یاد رکھ لے، امیر معاویہ کون ہے؟ امیر معاویہ تیݙی میݙی ماں، مومنہ دی ماں، نبی دی گھر والی حضرت ام حبیبہ دا سکا بھرا ہے۔ چیک کرائے، متھے چیک کرائے ذرا۔ امیر معاویہ کوئی ساݙے چاچے دا پتر نہیں تے نہ ساݙا ماما، چاچا لڳدے، نہ کوئی ساݙا رشتہ دار ہے۔ اساں مننے تے صرف حضور دی نسبت دی وجہ توں منیا ہے۔ اساں جیکوں وی منیا نبی دی نسبت دی وجہ توں منیا ہے۔ جیڑھا حضور دی نسبت دا قائل ہے، حضور نال محبت کریندے، او ساݙا امام ہے، او ساݙا پیر ہے۔ بھاویں جیݙا وݙا آستانہ ہے، جیݙے وݙے پیر دا پتر ہے، اگر او لین توں لہہ ڳیا ہے، اگر کسی صحابی دی جان وچ انہیں ذرہ برابر گستاخی کیتی ہے، تاں حضرات محترم، اوندی بیعت حرام ہے، بیعت تروڑ ݙے۔ جیݙا وݙا مولوی علامہ مفتی ہے، اگر نبی دے صحابہ دے بارے غلط گمان رکھدا ہے، اوندے پچھے نماز نہ پڑھیں، کلی پڑھ لویں، اوندے پچھوں تیری نماز نہیں ہووݨی۔ حق ہے۔ سبحان۔ صحابہ، صحابی کوئی ایویں بݨدے، پیسے نال بݨدے، ووٹاں نال بݨدے۔ لکھاں پیر، لکھاں غوث، قطب ابدال رل ونڄن، صحابی دی شان دا مقابلہ نہیں کر سڳدے، کیونکہ صحابی نہ عبادت نال بݨدا ہے، صحابی نہ نمازاں نال بݨدا ہے۔ او صحابی ایمان دی حالت وچ جئیں آمنہ دے لال کوں ݙٹھے، او صحابی بݨدا ہے۔ سبحان اللہ۔ اللہ واسطے میرے بھائیو، میرے بزرگو، تساں دا حق بݨدے۔ تساں جیڑھے ڄٹ بندے ٻیٹھے ہو، چیکنگ کرو، سٹیج تے سݙݨ والا میں ہاں، میکوں چیک کرو پہلے۔ حقانی صاحب بھاویں جو سر ہے، بھاویں قرآن سوہݨا پڑھدے، لیکن چیک کرو حضور دی کسے نسبت۔ میں آہدا پیام صحابی دا صحابی نام، او جیڑھی ݙاچی تے، جیڑھے گھوڑے اتے میرے نبی نے سواری کیتی ہے، اگر کوئی بدبخت اس سواری دے پیشاب دی وی بے ادبی کرے تاں ساݙے عقیدے چ او بندہ صحیح کامل ایمان کوئی نہیں۔ سبحان اللہ۔ پیر دا پتر اگر عقیدے توں لہہ ڳئے تاں حضرات محترم ناراض نہ تھیوائے، ادب کر تیݙی مرضی، لیکن پیر نہیں ہو۔ پیر او ہے جیڑھا نبی دے صحابہ دا، سارے صحابہ دا، حضرت ابو بکر توں لے کے حضرت طفیل آخری صحابی ہن، حضرت طفیل تک درمیان جتنے صحابی ہن، حضرات محترم سارے نال محبت کرݨی پوسی حضور دی وجہ توں۔ تے امیر معاویہ تاں او ہے، بات آ ڳئی، حضور نے اپݨی سواری دے پچھوں ٻلہایا ہے، سواری دے پچھوں ٻلہایا ہے اور اپݨے نال ٻلہائے۔ ذرا سوچو ہاں، اور امیر معاویہ او ہے کہ جیکوں میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے اے اجازت ݙتی ہے، انہیں حضور دیاں زلفاں مبارک تراشیاں ہن۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دا، انج آکھاں اپݨی زبان وچ فتویٰ نہ لواہے، حضور دا نائی ہے۔ بولو۔ حضور دا وال کٹے انہاں کوں اللہ نے اے شان اور اے انہاں کوں اعزاز ملے۔ تے بندہ اڄ دا مولوی اوں کوں بھونکے تاں اس بندے دا، اس مولوی دا وعظ سݨنا حرام ہے، اوندے پچھوں نماز پڑھنا حرام ہے۔ بولو تاں صحیح ذرا۔ کوڑیج ڳئے ہو؟ اچھا، کوڑیج ویسو، کیا کریسو؟ ولا نہ سݙیسو۔ میں تاں حق آکھݨے۔ بس اللہ واسطے میں ہتھ ٻدھی ٻیٹھاں، میرے بزرگ ٻیٹھے ہو، میرے بھائی ٻیٹھے ہو، اݨ پڑھ مولویاں دی ڳالھ نہیں، میں تہاݙی ڳالھ ٻیٹھا کراں، تہاݙا حق بݨدے، مولویاں کوں چیک کر کے سݙیسو، خدا دی قسم ٹھیک تھی ویسن۔ پیر کوں چیک کریسیں، انشاءاللہ، انشاءاللہ۔ ہک دفعہ میں کتاب پڑھا پیا کہ جیڑھے اڄ تساں نذرانے ݙیندے نا، اڄ ڈبے پیر پراڈو والیاں کوں، جنہاں کوں نماز دا پتہ کائنی، اڄ دے پیراں، میں ساریاں دی ڳالھ نہیں کریندا، چند ہک میں ݙکھا سڳدا، میرے نال چلو، انہاں کوں چھی کلمے سدھے نہیں آندے۔ تے توں اپݨے نذرانے اݙا دے، اے اگر انہاں کوں نذرانے ݙیوݨ چھوڑ ݙیون نا، مہینے بعد اگر پیر تغاری نہ چائی کھڑا ہووے تاں میکوں ول آکھیں۔ داتا علی ہجویری فرمینن، جیندا بیعت تھیوݨ لڳے پہلے، داتا علی ہجویری کشف المحجوب دے اندر آ فرمینن، جیندا بیعت تھیندا پئے نا، ایویں اندھی دھند ونڄ کے نہ ڈھٹا، بنگلہ ݙے کے نہ ڈھے پیا۔ فرمایا پہلے نمبر تے ونڄ کے اوندا حلیہ چیک کرے، حضور دی سنت دے مطابق ہے۔ فرمایا اگر بظاہر اے وی ٹھیک ہے، اڄ کل کے ڈھونگ بݨائی ودن۔ فرمایا ݙوجھے نمبر تے ول اوندا کردار چیک کری، عقیدہ، بھئی عقیدہ ٹھیک ہے، کہیں صحابی، کہیں اہل بیت اطہار دی شان وچ گستاخی تاں نہیں کریندا۔ فرمایا اے چیک کری۔ فرمایا اگر ایندے وچ ٹھیک ہووے، فرمایا ول اوندی کرامت چیک کری۔ کرامت ہوویس، کرامت ول علماء نے ڈھیر سارا ݙسے، انہاں کہ کرامت مراد ہے کہ تہجد گزار ہووے، پنج وقت دا با جماعت نماز پڑھدا ہووے، بلکہ نماز آپ پڑھیندا ہووے۔ فرمایا اوندا بیعت تھیویں، اگر اے چیزاں نہ ہوون تاں ول کلھیں پڑھ گھنے، اور اوں توں ایویں ٹھیک ودے، پر ایہو جے پیر دی بیعت نہ کریں جیندا عقیدہ غلط ہووے۔ ہݨ میں پڑھدا پیاں، اے جملہ جیڑھا میں ایݙی محنت کر کے جملے تے آیاں، کون امیر معاویہ؟ اڄ لوگ ایویں ترکڑیاں چائی ودن۔ ہاں، سنیاں دے پیر لوگو، ہاں، اتھے سنیاں دے پیر لوگو، زیادہ نہ، سنیاں دے پیر لوگو، سنیاں دے پیر لوگو، زہرا دے لال سوہݨے، حیدر دے جانی ݙوہیں، وݙے لجپال سوہݨے۔ ہک نے بچائی امت، ݙیکھو صلح کرا کے۔ اے وی میں تہاکوں ݙساں چا صلح کئیں کرائی ہئی۔ حضرت امیر معاویہ تے حضرت امام حسن دے درمیان صلح تھئی ہے، جیندی پیش گوئی آمنہ دے لال فرمایا، فرمایا میرا بیٹا حسن سردار ہے، جیندی وجہ توں اللہ ݙو گروپاں وچ، اللہ ݙو جماعتاں وچ صلح عطا فرمیسی۔ سبحان اللہ۔ اے کئی لوگ حضرت امام حسن کوں نہیں منیندے۔ حضرت امام حسن حسین دا وݙا بھرا ہے، جیندے سر اتے مولا علی دی پڳ آئی ہے۔ ہیں، پڳ والے دا انکار کرے تے حسین کوں منے، سمجھے بندہ منافق ہے، ݙوہیں کوں مننا پوسی تے تاں ایمان مکمل تھیسی۔ سبحان اللہ۔ ہݨ میں پڑھدا پیاں، او ہک نے بچائی امت، ݙیکھو صلح کرا کے، ݙوجھے ہے دین بچایا نے۔ حافظ قرآن سݨا کے، ݙوجھے ہے دین بچایا حنیف قرآن سݨا کے۔ ݙیندن حقانی ݙکھڑے، ݙیندن حقانی ݙکھڑے، ݙیندن حقانی ݙکھڑے، ݙکھیاں دے ٹال سوہݨے۔ حیدر دے جانی ݙوہیں وݙے لجپال سوہݨے۔ جیڑھا جیڑھا لجپال منیندے ہتھ گواہ بݨا، ہتھ چا کے آکھ سبحان اللہ۔ کیمرے والے انہاں دے ہتھ کیچ کر، ول آکھو ذرا سبحان اللہ۔ اوئے سنیاں دے پیر سوہݨے۔ ہݨ میں جیڑھا جملہ فرمائشی ہے، آکھو تاں میں پڑھ چھوڑاں، لکھاں چ تولݨ والا ہے۔ میں ݙیہدا کیڑھا بندہ مل پیندا ہے۔ اڄ تائیں ناز نمازیاں کوں۔ سارے نہ ٻولو، جیڑھے نماز پڑھدے وے حالی او تاں ٻولو۔ اڄ تائیں ناز نمازیاں کوں تے ایں ناز دا ناز حسین۔ ارشاد رضوی، توجہ کر، اے جملے تے توں نہ ٻولیا تاں مینوں بڑا ارمان لڳݨا ہے، میں پیا پڑھدا ہے۔ اڄ تائیں ناز نمازیاں کوں، ایں ناز دا ناز حسین، سر جھکدے نہیں کہیں شمر اڳوں، ایں راز دا راز حسین۔ بھاویں ہزاراں دی تعداد وچ شیل مارن، بھاویں 6 6 مہینے بے گناہ جیل وچ پاتا ہے، فورتھ شیڈول وچ ڳئے، میں آکھیا ہے، سر جھکدے نہیں کہیں یزیدی اڳوں، ایں راز دا راز حسین۔ کوئی نہ ملے اوندی مرضی ہے، ساݙا شہباز حسین۔ توجہ، سنگرام ساݙیاں تاں ٹکراں ہن، پڑھی اساں نماز حسین۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ سبحان اللہ۔ راضی ٻیٹھے ہو؟ ہاں ٹھر پئی آئے، خوش ٻیٹھے ہو؟ اچھا، سمجھ آئی ہووے تاں ول ہک ہتھ گواہ بݨا۔ بڑی مہربانی۔ اچھا، ہݨ ہی تہاݙا موڈ ہووے تاں میں اتھے بس کراں چا۔ بابا جی، اللہ تہاکوں مدینہ ݙکھاوے بزرگاں دی۔ اچھا طاہر بھائی، میں ایݙا زور لا کے پڑھے، لیکن ہک بندے تے میݙی نگاہ رہ ڳئی ہے، او بندہ نہیں ٻولیا، تلے ݙیہدا رہ ڳئے۔ یا ہئی کوئی ٹیکنیکل مجبوری، سلامت رہسی، اللہ تہاکوں سلامت رکھے۔ اگر ٹیکنیکل مجبوری تاں ول معذرت ہے، اگر ضد کیتی ٻیٹھا تاں میں ابتدا اچ آکھ ݙیواں، میݙا اللہ، تے میں پاکاں دی شان پڑھی ہے، تے ہݨ وی میں قرآن پڑھنے، پاکاں دی شان پڑھنی ہے۔ میݙا اللہ، اگر او بندہ ضد کیتی ٻیٹھا ہے، ایں محفل اچ نہیں ٻلیندا، میلاد اچ نہیں ٻلیندا، اللہ میݙی دعا ہے، اے ول اگر ضد کیتی ٻیٹھا ہے، ضد کیتی ٻیٹھا ہے، میݙا اللہ گھر ونڄے، اگر میلاد اچ نہیں ٻلیندا، گھر ونڄے 3 مہینے گھر والی نہ ٻولے۔ ہݨ ٻولے وے، ٻولے وے، بندہ ٻولے وے۔ اچھا۔ چاچے ہوری آہدن، اے آخری بند ولا سݨا۔ تہاݙا موڈ ہووے تاں میں پڑھاں چا۔ پڑھاں چا؟ بڑی مہربانی۔ تہاݙے محبتاں نوں سلام۔ ہݨ تہاݙے کول ٹائم ہے، میں 3 گھنٹے پڑھنے نال ہی۔ میں 3 گھنٹے دا ناں گھدے تے بندے پچھاں ݙٹھے۔ حمد صلوات دے بعد تہاݙے محبتاں نوں اللہ سلامت رکھے۔ بڑا سوہݨا سݨے وے، تقریر جیڑھی ہے او میں کر گھدی ہے۔ تقریر جیڑھی ہے او میں کر گھدی ہے۔ حضرات محترم، ہݨ صرف میں تہاݙا ذوق، تہاݙی محبت پڑھنے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلامو، میں برکت واسطے ہمیشہ ہر محفل وچ میں پڑھدا رہنا، ورفعنا لک ذکرک۔ اے محبوب، جنہاں تیݙے نال نسبت جوڑی، اساں انہاں دے شان بلند فرما چھوڑن۔ جنہاں تیرے نال پیار کیتا، آؤ بلا تاخیر، کیونکہ تمہید والا ٹائم میں وچ پڑ ڳیاں، ہݨ میں بلا تاخیر نان سٹاپ تقریر شروع کراں۔ ہݨ راضی ٻیٹھے ہو رتی ٹوپی والے؟ ہݨ راضی ہیں؟ آیا نہیں وی، لیکن میں تیری فرمائشاں پوریاں کر چھوڑن۔ اللہ تیکوں سلامت رکھے۔ اے کئی بندے چیک کرݨ آئے ودن طاہر بھائی، بھئی اے ٻہوں عرصہ تھی ڳئے، پہلے حقانی صاحب کوں سݨیا ہاسے، اے پتہ نہیں اوہو ہے کوئی ٻیا تاں نہیں۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اللہ تہاݙے محبتاں سلامت رکھے۔ حضرات محترم، کئی کئی بندیاں کوں میݙی سُر چنڳی نہیں لڳدی۔ او ول آپس وچ بعد وچ نا کیڑے کڈھیندن، او بس سُر لا کے پڑھے سی، ایں کیتے سی۔ تے میں انہاں واسطے ہک جملہ لکھی وداں۔ او میں درمیان وچ پڑھساں۔ تہاݙا محبتاں کوں اللہ سلامت رکھے، جیندے رہو، آباد رہو۔ تہاݙا محبتاں ہمیشہ رہسن۔ میں بڑا راضی ہاں، تساں حق ادا کیتے محبت دا۔ حضرات محترم، آؤ بلا تاخیر ݙیہدے ہیں، جنہاں میرے محبوب نال نسبت جڑیندے ہیں، رب شاناں کیویں ݙیندا ہے۔ صرف میں تہاݙے مزاج دے مطابق پڑھݨے، ول کجھ وچ میں اپݨی مرضی نال ہی پڑھساں، کجھ میں اپݨے جواناں نال ڳالھ ہی کریساں۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ آکھو سبحان اللہ تے میں ڈائریکٹ نان سٹاپ پڑھاں۔ اچھا، جیڑھے ویلے تھک ونڄے تے میکوں آ کے حاجی اعجاز دے کن اچ آکھائے یا طاہر کوں آکھائے چا، طاہر دے اشارے میں آپ سمجھ وینا، بس میکوں بات سمجھ آ ویسی۔ اللہ اللہ، امام الانبیاء دی ذات دے غلامو، میری ملت دے نوجوانو، میرے بزرگو، میرے بھائیو، سوہݨی محفل سجاوݨ والیو، سوہݨی محفل چاوݨ والیو، ایݙا اعلیٰ پروگرام بݨ ڳیا، تہاݙیاں محبتاں ودھ ڳیاں۔ میرے نویں جنریشن جنہاں کوں عرصہ دراز ہو ڳیا، میں نہیں ویکھیا، اڄ ساݙے برابر ہو ڳئے۔ مسلمانو، اللہ انہاں دیاں عمراں دراز فرماوے، اللہ میرے بزرگاں دی بزرگی اچ برکت عطا فرماوے، انہاں دا سایہ اپݨی اولاد تے قائم دائم فرمائے۔ آؤ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، یاد رکھ لو، ساݙا عقیدہ نسبت والا ہے، جیڑھا نسبت مراد وسیلے والا ہے، جیڑھا بندہ وسیلے دا قائل نہیں، مسلمانو، ساݙا اوہدے نال کوئی تعلق نہیں۔ بھاویں مولوی ہووے، بھاویں مفتی ہووے، بھاویں علامہ ہووے، مسلمانو، اساں صحابہ دے وی نوکر ہیں، نبی دی آل دے وی نوکر ہیں۔ مولوی صاحب آؤ، کیویں میرے بات ذہن چ آ ڳئی، میں پڑھنا چاہنا، صرف تہاݙا ذوق پڑھنا ہے۔ مسلمانو، وزن کرا ہے۔ حاجی صاحب، میرے آقا دے غلامو، میرے جوانو، میں آہدا رہنا، اوہدی زندگی کیڑھے کم دی ہے، اوہدی زندگی، مولوی ہووے، مفتی ہووے، علامہ ہووے، پروفیسر ہووے، پیر ہووے، اوہدی زندگی کیڑھے کم دی ہے، اوہدی زندگی کیڑھے کم دی ہے۔ کون؟ اوہدی زندگی، ملک ہووے، چودھری ہووے، پہلوان ہووے، اوہدی زندگی کیڑھے کم دی ہے، جیکوں پنج تن نال پیار نہیں۔ ہاں ہاں، اوہدی زندگی کیڑھے کم دی ہے، جیکوں پنج تن نال پیار نہیں۔ حب پنج تن دی دل وچ ہووے، پچھے جنت وی دشوار نہیں۔ اوہدی زندگی کیڑھے کم دی ہے۔ جملہ تاں طاہر بھائی تھوڑا جیہاں اوکھا ہے، حاجی اعجاز میاں، مسلمانو، لیکن میں پڑھنا ضرور ہے، سڄے کھٻے ݙکھائے، ساݙا عقیدہ ایں کولوں ودھ کے کوئی بات نہیں۔ ہے پیار علی دا روح دی غذا، سڄے کھٻے ݙیکھی، ہے پیار علی دا روح دی غذا، ہے پیار علی دا روح دی غذا، ہے پیار علی دا روح دی غذا۔ ساݙے دل دی دھڑکن دی صدا، ساݙے دل دی دھڑکن دی صدا۔ کیڑھی؟ او جیندے دل وچ، جیندے دل وچ، جیندے دل وچ بغض علی ہووے، جیندے دل وچ بغض علی ہووے، اوندی نسل دا کوئی اعتبار نہیں۔ بڑی مہربانی، بڑی مہربانی، اللہ راضی ہووی، اللہ تہاݙے جذبے نوں سلامت رکھے۔ میں پڑھدا سی، تہاݙا محبت تے تھئی پڑھدا، توجہ فرماؤ۔ ہے پیار علی دا روح دی غذا، جیندی جیندی ایہا غذا ہے، جھوم کے ہتھ چاوے، ہتھ تلے نہ آون جب تک میرا جملہ ختم نہ ہوئے۔ کیمرے والا ݙیکھ، کیندے کیندے دل چ علی دا پیار ہے۔ ہے پیار علی دا روح دی غذا، ہے پیار علی دا روح دی غذا، ساݙے دل دی دھڑکن دی صدا۔ بڑی مہربانی، ساݙے دل دی دھڑکن دی صدا۔ کیڑھی؟ او جیندے دل وچ مولوی ہووے، پیر ہووے، جیندے دل وچ علامہ ہووے، مفتی ہووے، جیندے دل وچ ادیب ہووے، خطیب ہووے، بابا جیندے دل وچ ملک ہووے، چودھری ہووے، جیندے دل وچ بغض علی ہووے، اوندی نسل دا کوئی اعتبار نہیں۔ تے زندگی کیڑھے کم دی ہے۔ بڑی مہربانی، اللہ راضی ہووی یار، چس آ ڳئی، ایݙا سوہݨا ذوق۔ آؤ مسلمانو، میرے نبی دے غلامو، آؤ ذرا دیکھو، اساں نسبت دے قائل ہیں تے اللہ نسبت والیاں کوں شاناں ݙیندا ہے۔ آکھے قاری صاحبا کیویں ݙیندا ہے؟ میں آکھے مکے دی سرزمین، مکے دی سرزمین، مسلمانو تیݙا میݙا نبی اے، میݙے نبی دے نال 10,000 صحابہ نی۔ سبحان اللہ۔ 10,000 صحابہ، سارے نہ ٻولو، جیڑھے صحابہ کوں منیندے ہو ٻولو۔ مسلمانو، 10,000 صحابہ، آمنہ دا لال اڳوں اڳوں ہا، صحابہ دا مجمع پچھوں پچھوں ہا۔ قبلہ میرا نبی چلدا چلدا، ماہ رمضان دا مہینہ ہا، 17 ماہ رمضان ہائی، جمعہ دا ݙینہوار ہائی، تیرا میرا نبی آیا ہے۔ مسلمانو، مکے وچ آیا ہے، مکہ فتح ہو ڳیا ہے، میرا نبی کعبے وچ آیا ہے۔ مسلمانو، مکہ فتح تھی ڳئے، میرا نبی مکے وچ آ ڳیا ہے، مکے وچ میرے نبی دی حکومت آ ڳئی۔ مسلمانو، میرے نبی جݙاں کعبے دے اندر آئے، حرم دے اندر آئے، کعبے کوں تالا لڳیا ہویا ہا، میرے نبی چابی منگوائی ہے۔ قبلہ جیڑھے ویلے چابی آ ڳئی، اے کیندے کول آئی، اڄ کیندے کول ہے، او علیحدہ مضمون ہے۔ جیڑھے ویلے میرے نبی چابی منگوائی ہے، ول میرے نبی اپݨے ید اللہ والے ہتھ نال تالا کھولیا ہے۔ جی او بابا، کیا بات ہے میرے جواناں دی۔ آؤ مسلمانو، کعبے دا دروازہ کھل ڳیا، سلامت رہو۔ میرا نبی اندر آیا ہے۔ میرے نبی دے ہتھ وچ ڈنڈا مبارک ہا، میرے نبی دے ہتھ وچ چھڑی مبارک ہئی، سوٹا مبارک ہا۔ مسلمانو، کعبے دے اندر کافراں نے 360 بت رکھے ہوئے ہن۔ میرے نبی جیڑھا بتاں نوں ویکھیا ہے، میرے نبی دے غلاماں، آمنہ دے لال اللہ دا قرآن پڑھیا ہے۔ اچھا، ایمان نال ݙسائے، میں کنجوسی کیتی ٻیٹھاں؟ سبحان۔ اللہ اکبر۔ مسلمانو، میرے آقا دے غلامو، اللہ تہاݙے تے راضی ہوئے۔ ایݙی اعلیٰ محفل بݨ ڳئی، اللہ کرے اڳاں میں پڑھ جاواں تے یادگار محفل بݨ جاوݨی ہے۔ جوانیاں ماݨو۔ مسلمانو، تہاݙیاں محبتاں جت ڳئیاں، تہاݙا پیار جت ڳیا بابا جی۔ مسلمانو، جیڑھے ویلے میرے نبی کعبے دے وچ ویکھیا ہے، 360 بت کعبے اندر، آمنہ دے لال ایویں چھڑی چاتی ہے، ایݙوں لب ہلین پڑھیا ہے۔ وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا۔ سبحان اللہ۔ قرآن تے ہاں ٹھرے، کنجوسی نہ کرے، ہتھ چا کے ٻولے۔ کوئی آ کے پڑھے ایہو جیہاں تاں ول میکوں آ کے ضرور ݙساوے۔ انصاف والے لوگ ہو، محبت والے لوگ ہو۔ مسلمانو، میرے آقا دے غلامو، کملی والے آقا جناب والا قرآن ہی پڑھدے ہن، سلامت رہو قبلہ۔ ایویں میرے آقا بتاں نوں تروڑیندے ہن، میرا نبی ول ول پڑھدا ہا۔ وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا۔ سبحان اللہ۔ پچھلے نیوے ٻولے جوانو، ہتھ کھول کے۔ آؤ مسلمانو، میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، کملی والے بت تروڑیندے آندن، اللہ دا قرآن پڑھدے آندے ہن۔ وننزل من القرآن ما هو شفاء ورحمة راضی ہو؟ سبحان۔ اللہ تہاݙے ٻچے کوں قرآن دا حافظ و قاری بݨاوے۔ اللہ کرے انجو قرآن پڑھن، چس آندی ہے۔ آؤ مسلمانو، بابا جی اللہ راضی ہووے، اللہ تہانوں سلامت رکھے، تہاݙے ہنجواں نوں سلام۔ آؤ بڑی مہربانی مسلمانو، اے تہاݙیاں محبتاں ہن۔ کملی والے آقا دے غلامو، ذرا سݨ لو میری بات، پلے ٻدھ لو، بزرگ ٻیٹھے، اولاد والے ٻیٹھے ہو۔ مسلمانو، نبی نے فرمایا، زینوا القرآن، آمنہ دے لال فرمایا، قرآن سوہݨا بݨاوو۔ صحابہ عرض کیتی، یا رسول اللہ، چاندی دے ورقے تے قرآن لکھدے ہیں۔ فرمایا، انج سوہݨا نہیں بݨدا۔ یا رسول اللہ، اجازت ݙیوو آ، سونے دیاں تختیاں چا آنے ہیں، آقا اوندے تے قرآن لکھدے ہیں۔ فرمایا، انج وی قرآن سوہݨا نہیں بݨدا۔ یا رسول اللہ، قرآن کیویں سوہݨا بݨاؤں؟ فرمایا، زینوا القرآن باصواتکم۔ فرمایا، جیڑھا سوہݨی آواز نال قرآن پڑھݨا تہاݙا کم ہے، سوہݨا بݨا ݙیوݨا میرے رب العالمین دا کم ہے۔ تے ہیں واسطے میں آہداں، او جے سڑدے کوئی لکھ وار سڑے، میں تاں پڑھساں سُر دے نال۔ او پڑھو سُر وچ پاک قرآن جݙاں، خوش تھیندا آمنہ دا لال۔ او جے تئیں زندگی ہے، پڑھساں سُر دے نال، مٹھے مدنی دا حسن جمال۔ او منگو سارے دعا اے رشید دی سُر وچ، کدی آوے نہ یار زوال۔ سبحان اللہ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ راضی ہو؟ ہݨ سُر والی سبحان اللہ تساں ہی آکھو، ہتھ چا کے آکھو۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ مسلمانو، ݙسی ونڄاں قرآن دی عظمت کتنی ہے، قرآن کیݙی شان والا ہے۔ مسلمانو، ہک ݙینہوار میرے نبی دا صحابی ہے، جیندا ناں حضرت عبداللہ بن مسعود ہے۔ لکھ لو، دل دی تختی تے لکھ لے، جوانیاں ماݨے۔ عبداللہ بن مسعود میرے نبی دا صحابی ہے۔ مسلمانو، اپݨے گھر وچ ٻہہ کے اللہ دا قرآن ٻیٹھا پڑھدا ہا، تے اللہ نے عبداللہ بن مسعود کوں آواز ݙاڈھی سوہݨی عطا فرما چھوڑی ہائی۔ سمیع بھئی الیاس بھائی، جیڑھے ویلے اللہ دا قرآن ٻیٹھا پڑھدا ہا، ایݙا سوہݨا ٻیٹھا پڑھدا ہا، ایݙا اعلیٰ ٻیٹھا پڑھدا ہا، رب نے آکھے، جبریل، ونڄ میرے سوہݨے محمد کوں آکھ، اڄ غلام قرآن ٻیٹھا سݨدئی، حجرہ چھوڑ ونڄ غلام دا قرآن سݨ۔ آؤ مسلمانو، تہاݙے ہنجواں نوں سلام، تہاݙیاں محبتاں نوں سلام۔ کچے والیو، ایݙی اعلیٰ محفل بݨ ڳئی، طاہر بھائی یادگار محفل بݨ ڳئی۔ میں آہدا رہنا ہر واری بات نویں، انداز نواں، تہاݙا پیار نواں۔ مسلمانو، میرے بزرگو، اللہ راضی ہووے، میرا نبی حجرہ چھڑیندا ہے، چلدا چلدا، لا اقسم دی ٹور والا نبی، جیندے بارے اللہ فرمیندا ہے، لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد۔ اللہ فرمیندے، سوہݨیا، میکوں تیری لا اقسم دی ٹور دی قسم ہے۔ مسلمانو، بڑی مہربانی، تہاݙیاں محبتاں بے مثال یار، وݙے منصف مزاج لوگ ہو۔ جیڑھے ویلے میرا نبی ٹردا ٹردا اپݨے صحابی دے دروازے تے ونڄ کھڑا ہے، او اندر ٻیٹھا محبت چ ٻیٹھا قرآن پڑھدا ہا، میرا نبی سݨدا رہ ڳیا۔ او جوانو سݨو، کوشش کرو اپݨے ٻچہ کوں قرآن پڑھاؤ۔ جیڑھے ویلے میرے نبی گھر ول آئے، مسلمانو، ٻئی ݙینہوار میرے نبی دی بارگاہ وچ صحابی آیا ہے، آ کے قدم چمیس، فرمائے، میرا غلام، کل تاں ݙاڈھا سوہݨا قرآن ٻیٹھا پڑھدا ہاویں۔ کل تاں ݙاڈھا سوہݨا قرآن ٻیٹھا پڑھدا ہے۔ صحابی حیران ہو ڳیا ہے، میرے جوانو۔ آہدے، یا رسول اللہ، میں اپݨے گھر ٻیٹھا پڑھدا ہم، آقا تساں حجرے وچ ٻیٹھے ہاوے، تہاکوں کیویں پتہ لڳ ڳئے؟ فرمایا، عبداللہ، جݙاں توں قرآن ٻیٹھا پڑھدا ہاویں، ایݙا اعلیٰ جو پڑھدا پیا ہاویں، رب جبریل کوں بھیڄݨا پئے ڳیا ہے۔ جبریل مینوں آکھیا ہے، ونڄو غلام دا قرآن سݨو۔ آہدے سݨ، آکھیا، آقا ول؟ فرمایا، میں ول چلدا چلدا تیݙے گھر دے ٻاہروں آ کھڑا، میں تیݙا قرآن سݨدا رہ ڳیا۔ او جوانو، صحابی دی دھاڑ نکل ڳئی ہے، چیخاں نکل ڳئے، ݙاڈھا رونے۔ میرے نبی فرمایا ہے، روندا کیوں ہے؟ آہدے، یا رسول اللہ، کاش میکوں پتہ ہووے ہا جو زہرا دا بابا اڄ قرآن سݨدا کھڑے، میں ایں کول ہی ݙاڈھا سوہݨا کر کے قرآن پڑھاں۔ زینوا القرآن باصواتکم، زینوا القرآن باصواتکم۔ او دریا خان والیو، تہاݙا محبتاں کمال۔ مسلمانو، میرے نبی دے غلامو، کملی والے فرمایا، زینوا القرآن باصواتکم۔ فرمایا، او سوہݨی آواز نال قرآن پڑھݨا تہاݙا کم ہے، سوہݨا بݨا ݙیوݨا میرے رب العالمین دا کم ہے۔ ایں واسطے کوشش کر، اپݨے ٻالاں کوں قرآن پڑھا۔ مسلمانو، مصطفیٰ وی راضی، عرشاں دا خدا وی راضی۔ تھک ڳئے تاں میں بس کراں چا؟ اگر چس آندی پئی ہووے تاں چس آلی سبحان اللہ سݨا۔ اللہ اکبر، بڑی مہربانی میرے بزرگاں دی، اللہ عمر دراز فرماوے۔ مسلمانو، ایݙا سوہݨا پیار، ایݙی سوہݨی محبت۔ حاجی صاحب، اللہ تہاݙے پوری ٹیم کوں سلامت رکھے۔ سنگھڑ برادری، ایݙا سوہݨا میلاد منائے وے، اللہ تہاݙے رزقاں تے برکت عطا فرماوے۔ مسلمانو، میرے نبی اللہ دا قرآن پڑھیا ہے، ایݙوں بتاں نوں تروڑیندے آئے۔ میرے نبی نے جݙاں سارے بت تروڑ ݙتے، ہک بت بچ ڳئے جیندا ناں ہبل ہا، کافراں دا وݙا خدا۔ میرے نبی نے ایݙے اُݙے ویکھیا ہے، ول میرے نبی نے ٻاہر ویکھیا ہے، 10,000 صحابہ صفاں بݨا کے کھڑے ہن، لائن بݨا کے حضور کوں ݙیہدے کھڑے ہن۔ ہݨ میں لائن پڑھنی ہے، تساں بندیاں دے چہرے وی ضرور چیک کرائے۔ مسلمانو، میرے نبی نے بت نوں ویکھیا ہے، ول میرے نبی مجمع ول ویکھیا ہے، 10,000 صحابہ نبی دا چہرہ ویکھیا ہے۔ ہݨ میرے نبی ہک آواز ݙتی ہے، پتہ نہیں کیکوں آواز چنڳی لڳݨی ہے۔ میرے نبی نے ایویں ویکھ کے فرمایا، یا علی، ہائے ہائے، کیا بات ہے یار، یا علی، یا علی۔ سارے نہ ٻولو، جیڑھے یا دے قائل ٻیٹھے ہو، او ٻولو۔ میرے نبی فرمایا، یا علی، جی یا نبی۔ فرمائے نے، آ مسلمانو، علی آیا ہے۔ علی، ٻیٹھے ہو یا وڳ ڳئے ہو؟ علی آیا ہے، حضور دے قدم چمے سے، جی آقا۔ میرے نبی فرمائے، علی آ میݙے مونڈھے تے چڑھ۔ مسلمانو، بابا جی، علی نبی دے مونڈھے تے چڑھ کھڑا ہے، علی نبی دے مونڈھے تے چڑھیا کھڑے۔ ہݨ ذرا عقیدہ سݨو، میرے نبی نے فرمایا، علی آ میݙے مونڈھے تے چڑھ۔ مسلمانو، علی مونڈھے تے چڑھ ڳیا ہے۔ جی آقا۔ میرے نبی فرمائے، علی، ایہو بت تروڑے آ۔ مسلمانو، علی کوں میرے نبی فرمائے، ایہو بت تاں تروڑے آ۔ جݙاں ساݙے ادیباں، ساݙے خطیباں، بابا جی، ساݙے نعت خواناں، ساݙے علماء، ساݙے مشائخ نے جیڑھے ویلے ایہو بیان کیتا جو میرے نبی فرمائے، علی میݙے مونڈھے تے چڑھ، ایہو بت تاں تروڑ آ۔ او دریا خان والیو، تہاݙا پتہ نہیں، لیکن ساݙے علاقے وچ لوکاں دے چیتے رل ڳئے، دماغ چکرا ڳئے، ہوش اُݙ ڳئے، پاگل ہو ڳئے، دماغ چکرا ڳئے، ہوش اُݙ ڳئے۔ آہدے کھڑے ہن، بس نبی ساݙے ورگا۔ عقیدے برباد تھی ڳئے، عقیدیاں دا ستیاناس ہو ڳیا، عمل برباد ہو ڳئے۔ انہاں آکھے، نبی ساݙے ورگا ہے۔ میں کہ بے ایمانا، ذرا ݙسیں تاں وجہ۔ آہدے تے اگر نبی دا اپݨا ہتھ جاوے ہا، ول علی کوں مونڈھے تے کیوں چاوے ہا؟ آپ جا بت تروڑیا، لہذا نبی دا ہتھ نہ ویندا ہا۔ ساݙے ہتھاں ورگے ہتھ جو ہن، اس وقت نبی ساݙے ورگا ہے۔ اے انہاں دا عقیدہ برباد۔ میں سنیو، پڑھے لکھے ان پڑھو، ڄٹ بندے ٻیٹھے ہو، لیکن میں آہدا رہنا پڑھے لکھیاں کولوں ڄٹ بندیاں دا عقیدہ زیادہ پکا ہوندا ہے۔ مسلمانو، بھاویں ان پڑھ ہوندن، لیکن عقیدے دے ݙاڈھے پکے ہوندن۔ بڑیاں بڑیاں باتاں تاں جو ذہن چ آیاں ٻیٹھن، لیکن مسلمانو سݨو، میں اوندے کول پچھیا، میں کہ او کیوں؟ آہدے جناب والا، اگر نبی دا اپݨا ہتھ ونڄے ہا، علی کوں مونڈھے تے کیوں چاوے ہا؟ آپ نہ بت تروڑے ہا۔ اے تاں انہاں دا بد عقیدہ۔ میں تہاݙے کول پچھداں، دریا خان دے غیرت مند مسلمانو، او نبی دے غلامو، بھاویں اساں گناہگار ہیں، سیاہ کار ہیں، لیکن اساں بے ادب کائنی سے۔ اللہ راضی ہووے میرے جوانو۔ آؤ مسلمانو، میں تہاݙے کول پچھداں، ذرا میکوں جواب ݙیواہے۔ تساݙے کول جواب نہ آیا، ارمان نہیں۔ اگر وچ پڑھے لکھے ٻیٹھن، انہاں ہتھ چا کے نہ ݙسیا تاں مینوں بڑا ارمان لڳݨا ہے۔ مسلمانو، میں پچھݨا چاہنا، جیڑھا نبی زمین تے کھڑا ہووے، انگل دا اشارہ کرے، اسمان دا چن ݙو ٹوٹے تھی ونڄے، کیا نبی بت نہ تروڑ سڳدا ہا؟ اللہ اکبر۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، میکوں ݙسو تاں سہی، جیڑھا نبی زمین تے کھڑا تھی کے ایویں انگل دا ݙوݙا ہلاوے، لتھا ہویا سجھ ولیا آوے، کیا نبی بت نہ تروڑ سڳدا؟ ہتھ چا، جیندا ہتھ ٹھیک ہووے، او نبی بت نہ تروڑ سڳدا ہا؟ میکوں ݙسو تاں سہی، جیڑھا نبی زمین تے کھلو کے، مسلمانو، اشارہ کرے، پتھر پاݨی تے تردے آون، کیا نبی بت نہ تروڑ سڳدا ہا؟ او ٻولو، ٻولو، ساݙا عقیدہ ہے تروڑ سڳدا۔ اتھائیں کن میں اڳے وی پڑھیا تے حکم تھیا، میں پڑھدا پیاں۔ او مختار نہ مندا جے مدنی کوں، اکھ نکلی کوں ݙس کئیں جوڑے۔ ابو جہل دی مٹھ وچ پتھراں کوں کلمہ پڑھوا ݙس کئیں چھوڑے۔ ہو سجھ لہندا مغرب تھی ڳئی اے، دیگر دی جاہ تے کئیں موڑے۔ ہتھ رکھ قرآن تے ݙس ایہو، اے چن اسمانی کئیں۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ سبحان اللہ۔ تہاݙی زندگی ہووے یار، چس آ ڳئی۔ ایݙا اعلیٰ ذوق، راضی ٻیٹھے ہو؟ سارے راضی ٻیٹھے ہو؟ اللہ اکبر۔ مسلمانو، انہیں آکھیا نبی دا ہتھ نہ ویندا ہا۔ آکھے نبی ایں واسطے علی کوں مونڈھے تے چڑھائے۔ میں کہ ساݙا عقیدہ ہے نبی دا ہتھ ونڄ سڳدا ہا۔ آکھے اگر ونڄ سڳدا ہئی تاں علی کوں مونڈھے تے کیوں چاتس؟ میں آکھے اے بت دا بہانہ ہا، اصل اچ مولا علی کوں شان عطا فرماوݨا ہا۔ آکھے مونڈھے تے چاوݨ نال کیویں شان مل ویندا ہے؟ ہݨ سݨو، حوالے دا میں ذمہ دار ہاں، پریشان نہیں ہووݨا۔ میں کہ جݙاں علی چڑھ کھڑے نا نبی دے مونڈھے تے، ہݨ بظاہر علی پاک دا قد مبارک درمیانہ ہا، میں چھوٹا نہیں آہدا، درمیانہ ہا۔ ہݨ حضور دے مونڈھے تے بتقاضا بشریت، میرے آقا کریم 1500 سال پہلے بتقاضا بشریت دی بات کرے نے، 9 فٹ ہوسی قد۔ اڄ دے ساݙے جوان 6.5 فٹ، 7 فٹ دے تھی ویندے، ایں کولوں اتے نہیں تھیندے پئے۔ زیادہ زیادہ 6، 6.5 بس۔ کوئی الا قلیل 7۔ چلو اوں ویلے منے نے 8.5 فٹ، 9 فٹ تھی ویندا ہوسی۔ ہݨ حضور صلی اللہ علیہ وسلم دے بظاہر بس تقاضا بشریت دی ڳل پیا کرے، متاں کل فتوے ٹھوکی کھڑے ہو۔ حضرات محترم، میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے مونڈھے تے علی چڑھیا کھڑے، زیادہ زیادہ کتنا تھی ڳیا ہوسی؟ 9 تے 5، 14، 15 فٹ۔ ہݨ اے مسیت کتنے فٹاں تے کھڑی ہے؟ ہیں؟ ہݨ سݨ، علی مونڈھے تے چڑھا کھڑے، ہݨ علی پاک نے، علی پاک مونڈھے تے ہن، کملی والے آقا تلوں پچھدے پن، علی، ہائے، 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 تہاݙی چپ توں صدقے پچھلے مارکا۔ میرے نبی نے وی پچھے، علی، جی یا نبی؟ فرمایا، کتھاں پہنچے؟ تساں کتھاں پہنچے ہو؟ تساں کتھاں پہنچے ہو ذرا؟ میرے نبی نے پچھے، علی کتھاں پہنچے؟ ہݨ جیڑھا علی جواب ݙتے پڑھاں؟ ٻولو، ٻولو۔ اچھا، جیڑھے میرے بزرگ ٻیٹھے نا، بزرگ، انہاں حق ادا کیتے۔ جوانو، اڄ تہاݙے کول ودھے ٻیٹھے وے، منݨا پوسی تہاکوں۔ اے ݙیکھ، ایݙوں ٻیٹھے ماشاءاللہ، انہاں دی سبحان اللہ تاں کمال ہے۔ انہاں تاں میرے کوں 15 سال پہلے والی تقریر یاد کرا ݙتی ہے۔ انداز ہی اوہو ہے، الحمدللہ سݨ گھنا ہے۔ حضرات محترم، بزرگاں کوں تنگ نہیں کرݨا، اے میرے بزرگ ہن، انہاں دی مرضی ہے۔ اے ساݙے بزرگ ہن، مرضی دے مالک ہن، انہاں کجھ نہ آکھو۔ جیڑھے میرے جوان ٻیٹھے ہو تے فٹ ٻیٹھے ہو، اللہ کرے فٹ رہو۔ تے میں جھنگ والے پاسے ہمیشہ، طاہر بھائی کوں پتہ ہے، میں آہدا رہنا، تقریراں سݨدے ہوسو، بھئی جیڑھے گوݙے کھڑکائی ودے ہو، انہاں کوں چھٹی۔ بلال بھائی، جیڑھے گوݙے، بلال کوں چیک کرائے، تیݙے جیڑھے گوݙے کھڑکائی ودے ہو، انہاں کوں چھٹی۔ تے جیڑھے بچائی ودے ہو، میں مولا علی سرکار دا جواب پڑھنے، ول اٹھی کے سبحان اللہ آکھیں، تے میں ول اڳل پرسوں جاوݨا ہے، تلہ گنگ تک میں دعائیں ݙیندا ونڄاں۔ علی دا جواب ہے، اٹھی کے سبحان اللہ۔ راضی ٻیٹھے ہو؟ حاجی جاد، تیݙے مہمان کتھاں ہے حاجی جاد؟ ٻیٹھے؟ نظر تاں نہیں آندے پئے۔ بہرحال، چلو، استاد ہی ٻیٹھے ہن۔ حضرات محترم ݙیکھو، میں آکھے، چیک کر طاہر، تیݙا علاقہ ہے، کیڑھے کیڑھے اڄ کھڑکائی ودے نی تے کیڑھے کیڑھے بچائی ودے نی۔ اے اڄ تساں آپ چیک کر لو۔ اللہ میرے بزرگاں، ہݨ سݨو، حضرات محترم توجہ، میرے نبی نے پچھیا، علی، جی یا نبی؟ فرمایا، کتھاں پہنچے؟ علی بظاہر نبی دے مونڈھیاں تے کھلو کے جواب ݙیندا ہے، یا رسول اللہ، اڄ اگر تساں اجازت ݙیوو، تہاݙی نسبت دا صدقہ۔ نہ، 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 اڄاں جملہ نہیں آیا، واہ واہ، اڄاں جملہ نہیں آیا۔ بڑی مہربانی، جوانیاں ماݨے۔ میرے نبی دے غلامو، بابا اللہ راضی ہووی، میرے نبی دے غلامو سݨو، علی آہدے، یا رسول اللہ، ورفعنا لک ذکرک۔ فرمایا، سوہݨیا، جنہاں تیرے نال نسبت جوڑی، اساں انہاں دے شان بلند فرمیسوں۔ فرمایا، سوہݨیا، اجازت ہووے تاں تہاݙے جسم، تہاݙے مونڈھیاں دی برکت دا صدقہ، اڄ میں علی عرش دا پاوا پکڑی آواں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ یا علی۔ اچھا، اڳلا جملہ سݨو، فیصلہ تہاݙے حق اچ، ول میں اڳے تہاݙا ذوق پڑھݨا ہے۔ حضرات محترم توجہ، میں نسبت پڑھݨی ہے، اللہ کرے تہاکوں سمجھ آ جاوے میرا مضمون۔ مک ڳئی میری ڳالھ، جت ڳئے بازی، تہاݙیاں محبتاں جت ڳئیاں، اللہ راضی ہووے۔ سݨو، حضرات محترم، میں جݙاں پڑھیا، میں سوچیا، دریا خان والیو، تساں وی سوچو، میں کہ جیڑھا علی، بلکہ ایں آکھاں، جیڑھے محبوب دے جسم دی برکت دا صدقہ، جیڑھے آقا دی نسبت دا صدقہ، او میرے علی دا ہتھ اڄ عرش دے پاوے تے پہنچ ڳئے، خود آمنہ دے لال دا اپݨا ہتھ کتھاں تک ونڄ سڳدا ہوسی؟ سبحان اللہ۔ تہاݙی حیاتی ہووے۔ اعلیٰ محفل بݨ ڳئی تے میں کہ دریا خان دی یادگار محفل بݨ ڳئی۔ اڳاں پڑھاں یا بس کراں؟ ہݨ علی پاک، علی پاک مونڈھے توں تلے تشریف گھن آئن نا، کھل پئن۔ میرے نبی فرمایا، علی کھلدا کیوں ہے؟ یا رسول اللہ، میں عرش توں ٹپ مارے۔ جیڑھا مولوی آہدے نا نبی ساݙے ورگا، جیڑھا مولوی آہدے نبی ساݙے ورگا، عرش تاں دور رہ ڳیا، اوکوں آکھ اتھوں مسیت توں ٹپ چا مار۔ جیڑھا آکھے نا نبی ہمارے جیسا، جیسے ہمارے ہاتھ نبی کے ویسے ہاتھ۔ ایں مولوی نال نہ لڑݨے جھڳڑݨے، کھتی کول پکڑی آ، اتھاؤں کن اوکوں پوڑی تے چڑھا تے پوڑی چھک، ہݨ اوکوں آکھ مار ٹپ۔ او فیصلہ تہاݙے ہتھ اچ، ٻولو تاں سہی۔ اے چھوٹے چھوٹے نکتے ہوندے جیڑھے چٹکلے میں ݙینا تے بندے کوں عقیدہ سمجھ آ ویندے اور عقیدے تے پکے تھی ویندے۔ ہݨ ہی تھک ڳئے تے میں بس کراں جے ہݨ تہاݙا ذوق۔ علی پاک رہن، کعبہ بتاں توں پاک تھی ڳئے۔ کعبہ بتاں توں پاک تھی ڳئے۔ علی پاک چلے ڳئے۔ ہݨ میرے نبی ݙٹھے ول، ول میرے نبی آواز ݙتی، اے ہݨ ول چیک کرائے۔ حضور نے فرمایا، بلال۔ سبحان اللہ۔ بڑی مہربانی، تہاݙی زندگی ہووے۔ میرے نبی نے فرمایا، بلال، جی آمنہ دا لال۔ فرمایا نے، آ۔ ہائے، بلال آ ڳئے۔ کون بلال؟ جب تک بکے نہ تھے، کوئی پوچھتا نہ تھا۔ آقا آپ کے قدموں میں آئے تو انمول ہو گئے۔ بلال آئن قدم چمن، نماز the time آ، نماز the time آ۔ کیڑھی شے دا؟ سارے نہ ٻولو، جیڑھے پڑھدے وے حالی او تاں ٻولو۔ اللہ اکبر۔ نماز the time آ۔ کملی والے فرمایا، بلال اذان پڑھ۔ حضور فرمایا، اذان پڑھ۔ بلال ہتھ ٻدھن، حضور دا چہرہ ݙیکھݨ لڳ ڳئے۔ میرے آقا فرمایا، کیوں نہیں وی ڳیا؟ یا رسول اللہ، آقا، اجازت ݙیو۔ آقا کتھاں کھڑاں؟ مقام زمزم تے، حطیم کعبہ اچ، حجر اسود نال، کتھاں کھڑ کے اذان پڑھاں؟ کملی والے آقا فرمایا، بلال، درے رحمت موج وچ ہا نا، جیکوں شان ملے نبی دے صدقے ملے۔ میرے نبی فرمایا، بلال، ول نہ سڄے کھڑ، نہ کھٻے کھڑ، نہ اݙے کھڑ، نہ اݙے کھڑ، اڄ کعبے دی چھت تے چڑھ۔ بابا جی، بلال کعبے دی چھت تے۔ ہاں۔ کعبہ، خدا دی قسم ہے، عظمت کعبہ اے ہے، اڄ وی پکھی عظمت کعبہ دی وجہ توں اتوں نہیں ٹپدے۔ پر حضور نال نسبت جو تھئی اے، کملی والے بلال کوں کعبے دی چھت تے چڑھا کھڑائے۔ چڑھ ڳئے، جیکوں ہتھ ݙے کے کوئی راضی نہ ہا، جیندے نال ٻول کے کوئی راضی نہ ہا، لیکن یار دے قدماں وچ آئے، کعبے دی چھت تے چڑھ کھڑے۔ ول ہتھ ٻدھ کے ݙیہدا کھڑے۔ میرے کملی والے فرمائے، ہݨ پڑھ اذان۔ سوہݨیا، میں مدینے وچ اذان پڑھی آئی، منہ ہی کعبے دو کریندا ہم۔ کیا بات ہے، کیا بات ہے تہاݙی۔ یا رسول اللہ، میں احد وچ اذان پڑھی، منہ ہی کعبے دو کیتم۔ میں بدر وچ اذان پڑھی، منہ ہی کعبے دو کیتم۔ لجپالا، رستے چ اذاناں پڑھیاں، منہ ہی کعبے دو کیتم۔ سوہݨیا، ول اڄ کعبے دی چھت دے اُتے جو چڑھا کھڑائی، منہ کݙے کراں؟ منہ کݙے کراں؟ نہ ٻولیسیں میکوں گھر تک ارمان لڳسی۔ کملی والے مسکرا پئے، فرمایا، بلال، جی آمنہ دا لال۔ فرمایا، اڄ نہ اݙے ݙیکھ، نہ اݙے ݙیکھ، نہ سڄے نہ کھٻے۔ سوہݨیا کیوں؟ فرمایا، اڄ وت میݙا چہرہ ݙیکھ تے اذان پڑھ۔ سبحان اللہ۔ ہائے ہائے۔ کیا ماحول بݨ ڳیا، کیا چس بݨ ڳئی۔ جوانو جوانیاں ماݨو، حضور نال عشق کرو۔ بابا جی رحمت اللہ علیہ فرمیندن، حضور نال عشق کرو تے انے واہ کرو۔ دلیلاں دی لوڑ نہیں، انے واہ کرو۔ حضور نال عشق کرو، بس خدا نہ سݙو، باقی سب کجھ جیویں محبت ہووی کر۔ یا رسول اللہ، منہ؟ فرمایا، اڄ میݙا چہرہ ݙیکھ۔ سوہݨیا کیوں؟ فرمایا، کائنات کوں پتہ لڳے، بے شک کعبہ ہی شان والا ہے، پر میں محمد دا شان کعبے نالوں وی اعلیٰ ہے۔ اعلیٰ حضرت فرمیندن نا، حاجیو آؤ شہنشاہ کا روضہ دیکھو، ارے کعبہ تو دیکھ چکے، اب کعبے کا کعبہ دیکھو۔ بلال اذان شروع کیتی ہے۔ جاڳدے ٻیٹھو، میݙو ݙکھائے ذرا۔ حضرت بلال ایویں کناں تے ہتھ رکھن۔ میرے آقا، اے حاجی لوگ ٻیٹھے سے عمرہ کرݨ والے، اے اڄ ونڄو فقیری ݙیکھ ہے، الحمدللہ، تہاݙی دعا دا صدقہ، جتھاں ساوے رنگ دی ٹیوب بتی لڳی کھڑی ہے، اے عین مقابل حجر اسود دے سامݨے ہے، اتھاؤں کن کعبے دا طواف شروع تھیندا ہے۔ کملی والا اتھائیں کھڑے، بلال کعبے دی چھت تے ہے، چہرہ حضور در کیتس، ایویں کناں تے ہتھ رکھیس، اوں اذان شروع کیتی ہے، میرے نبی کعبے دا طواف شروع کیتا ہے۔ سبحان اللہ۔ عشق دا امتحان جو ہا، میں نہیں پڑھیا، میں نہیں سݨیا، کوئی میکوں ݙسے، میں من گھنساں۔ حضرات محترم، سنگر برادری، جو میرے نبی طواف شروع کیتا ہووے تے بلال ہوں جا کوں، بتی والی جا کوں ݙیہدا رہیا ہووے جو حضور ول اتھائیں ول آسن، ول ݙیکھساں۔ رب کعبہ دی قسم ہے، علماء فرمیندن، کملی والے آقا کعبے دا طواف طواف شروع کیتا ہے، بلال کعبے تے گھمݨ شروع کیتا ہے۔ حضور دا چہرہ ݙیہدا ہے، گھمدا ہے، اذان پڑھدا ہے۔ جݙاں اذان پڑھ گھدی اس کملی والے آقا اتھائیں آ کے کھڑ ڳئن۔ ایویں ہتھ ٻدھ کے حضور دے چہرے کوں ݙیہدا کھڑے، اکھیں چوں نیر آ ڳئن۔ صحابہ کرام جݙاں ݙٹھے، انہاں آکھے، واہ بلال، توں کعبے دی چھت تے۔ بلال آکھے، میݙا کمال نہیں، اے حضور دی نسبت دا کمال ہے۔ انہاں آکھے، او کیویں؟ جیڑھا کجھ بلال آکھے، تہاݙا ذوق بڑھ کے اڳاں ڄلاں۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ سبحان اللہ۔ اللہ اللہ، امام الانبیاء دی ذات دے غلامو تے بلال ایہو کجھ آہدا کھڑا، میں صرف تہاݙا مزاج پڑھنا ہے۔ سانوں اپݨا بݨایا سرکار نے، سانوں ڳل نال لایا سرکار نے، سانوں ڳل نال لایا سرکار نے۔ ہتھ گواہ بݨا، جھنڈے بݨا، قیامت والے ݙینہہ ہتھ گواہیاں ݙیسنیاں، جیندے ہتھ ٹھیک ہوون، او محبت اچ چا کے پڑھے، کیمرے والیا چیک کر۔ سانوں اپݨا بݨایا سرکار نے، سانوں اپݨا بݨایا سرکار نے، سانوں ڳل نال لایا سرکار نے، سانوں ڳل نال لایا سرکار نے، سانوں اپݨا بݨایا سرکار نے، سانوں اپݨا بݨایا سرکار نے، سانوں ڳل نال لایا سرکار۔ او جاڳدے ٻیٹھے ہو، سانوں اپݨا بݨایا سرکار۔ عشق رسول وچ رتبے کمال نے، کعبے تے اذان پڑھی حبشی بلال نے، حبشی بلال نے، اونوں کعبے تے چڑھایا سرکار نے، اونوں کعبے تے چڑھایا سرکار نے، سانوں ڳل نال لایا سرکار نے، سانوں ڳل نال لایا سرکار نے۔ حسن حسین دیاں شاناں نے نرالیاں، کیتیاں نے دین دیاں انہاں رکھوالیاں، انہاں رکھوالیاں، گودی انہاں نوں کھݙایا سرکار نے، گودی انہاں نوں کھݙایا سرکار نے، سانوں ڳل نال لایا سرکار نے، سانوں ڳل نال لایا سرکار نے، سانوں اپݨا بݨایا سرکار نے، سانوں ڳل نال لایا سرکار نے۔ ورفعنا لک ذکرک۔ اللہ فرمیندے، سوہݨیا، جنہاں تیرے نال نسبت اختیار کیتی، اساں انہاں دے وی شاناں بلند فرما چھوڑنیاں ہن۔ نماز پڑھسو؟ سارے، سارے پڑھسو؟ سڄے کھٻے ݙیکھو، سارے پڑھسو؟ اڄ ݙو ترے بندے ہتھ نہیں پچھیندے۔ نماز پڑھسو؟ ایݙی زور لا کے میں پڑھیا جو ہے، تقریر کیتی ہے، تے میݙا وی حق بݨدے۔ ہݨ میݙا ݙکھائے ذرا، سڄے کھٻے ݙکھائے، نماز پڑھسو؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، کیوں پڑھسو؟ نماز پڑھسو؟ ول کیوں پڑھسو؟ جواب ہی ݙیو نا۔ ہک ݙو جواب ٹھیک ہے، باقی پریشان تھی ڳئے۔ ہاں، اے اپݨے علماء دے قریب تھیوو تاں تہاکوں ہر شے آوے۔ او ݙوجھے نہیں لوگ، ݙوجھے سمجھدے وے؟ ݙوجھے لوگ۔ ہاں، ماشاءاللہ، کیا بات ہے۔ لیکن فرق ہے وے، سݨا ہے۔ او اپݨے مولویاں نال، اپݨے علماء نال، او ایویں ٹچ رہندن جیویں لسوڑے دی گٹک ہووے۔ اے جیڑھا دیہات ہے نہیں تھیندا، او چھوٹے چھوٹے کنڈیاں والا، کیا سݙیندے وے تساں؟ کنڈاری۔ نہ، نہ، ہک تاں کنڈاری، ٻیا ہک ہوندے، اساں اوکوں لیسڑا سݙینے۔ جھنگ آلے لیدھا سݙینے۔ کل پتہ نہیں میں پرسوں کیڑھے جم، ہاں، انہاں آکھیے او بروٹ سݙینے۔ تساں اڄ کوئی نواں ناں ݙسی ٻیٹھے ہو۔ ہاں، ددڑی، ددڑی۔ ہاں، اڳے میکوں ݙسے نے۔ حضرات محترم، اے بندہ لنگھ پووے نا، تہاکوں پتہ ہے، او خود بخود چمبڑ ویندی ہے، چھکݨا پوندے۔ او لوگ بھاویں مولوی ہن، ان پڑھ ہن، امیر ہن، غریب ہن، اپݨے علماء نال ایویں ٹچ ہن، جیویں ددڑی ٹچ ہووے، تے ساݙے لوگ علماء کوں ایویں ݙیہدن، جیویں ݙمبھی منجھ لوہار کوں ݙیکھے۔ اللہ واسطے اپݨے علماء نال محبت کرو تاں تہاکوں مسئلے یاد تھیسن۔ ہݨ تہاݙے کول کجھ پچھے بھئی اتھاں ہتھ ٻدھ کے نماز کیوں پڑھدے وے؟ ہݨ حافظ مولوی ارشاد صاحب کول پچھسو تے ولا ݙسیسو۔ اے چیزاں پکاؤ۔ نماز کیوں پڑھدے میرے بھائیو؟ نماز فرض ہے۔ نماز، ٻولو نماز، سارے ٻولو نماز، نماز، سارے ٻولو نماز فرض ہے۔ نماز، نماز فرض ہے۔ اتنی فرض ہے۔ علماء فرمیندن شرعی عذر ہن ترائے۔ اگر بندہ بیمار ہے، نماز ساقط ہے، ٹھیک تھیوے لوٹاوے۔ سفر اچ ہے، نماز ساقط ہے، منزل تے پہنچے، نمازاں مکمل کرے۔ دشمن دا خوف ہے، نماز ساقط ہے۔ اگر اے چیزاں کائنی تے ول نماز ڄاݨ ٻجھ کے چھوڑ ݙتی اس۔ من ترک الصلاۃ متعمدا فجزاؤہ جہنم۔ میرے نبی نے فرمایا، جئیں ڄاݨ ٻجھ کے ہک نماز چھوڑ ݙتی ہے، آمنہ دے لال فرمائے، اوندی جزا جہنم ہے، سزا جہنم ہے۔ کتنا عرصہ؟ علماء فرمیندن، ہک نماز نہ پڑھݨ والا ڄاݨ ٻجھ کے، ٹھیک ہی ہووے تے نماز نہ پڑھے، کملی والے، علماء فرماندن، کملی والے فرمائے، 2.5 لکھ سال جہنم وچ ٹٻی ملسی۔ ایں کول ودھ کے میرے کول کوئی بات کائنی۔ بھئی پڑھاں چا؟ کوڑیج ڳئے ہو؟ من ترک الصلاۃ متعمدا فقد کفر۔ جئیں ڄاݨ ٻجھ کے ہک نماز چھوڑ ݙتی، علماء فرمیندن، اوں کفر کیتے۔ کفر بمعنی فسق۔ اگرچہ ساݙے عقیدے اچ پکا کافر نہیں تھیندا تاں پکا مومن نہیں بݨ سڳدا۔ ہݨ نماز پڑھسو؟ کیوں؟ فرض ہے نماز۔ سارے ٻولو نماز، چھوٹے وݙے ٻولو نماز، ہتھ چا کے ٻولو نماز فرض ہے۔ کہیں صورت وچ معاف نہیں۔ مردا پئے، نماز the time ہے، بندہ ٹھیک ہے، ہوش و حواس وچ ہے، اٹھی کے پڑھے، ٻہہ کے پڑھے، لمبا تھی کے پڑھے، نماز پڑھے۔ اچھا، فرض دا پتہ لڳ ڳیا، چھوٹے ٻچے ٻولو نماز۔ ہݨ جوان ٻولو میرے نال، جوان، جوان، جنہاں کول ارک ارک جیݙے موبائل ہے، نماز، نماز، ہتھ نہیں چوے، نماز فرض ہے، فرض ہے، فرض ہے۔ اچھا، کیندے اتے فرض ہے؟ ماشاءاللہ، مہربانی۔ ہک جواب صحیح ہے، باقی میں ادھورے جواب ہیں۔ ٻولو تو صحیح، نماز کیندے تے فرض ہے؟ میں ہک جگہ تے، میں ہر جا تے آہدا رہنا، متاں تہاکوں سمجھ آ ونڄے۔ ہک جگہ تے میں ایویں پچھا چا، بندے چپ، کافی دیر بعد ہک اٹھے، اوں آکھے میں ݙساں؟ میں آکھے توں ݙسا چا۔ اوں آکھے نماز مولویاں تے فرض ہے۔ نماز، میں کہ خالی مولویاں تے فرض نہیں، نماز ہر مسلمان عاقل بالغ مرد عورت، نماز فرض ہے۔ نماز، ٻولو نماز، کہیں صورت وچ معاف نہیں۔ ہݨ آکھو انشاءاللہ نماز پڑھسوں۔ سارے ٻولو، آکھو انشاءاللہ نماز پڑھسو۔ حضرات محترم، نماز پڑھی کرو، اس سے پہلے کہ تیری نماز پڑھی جائے، اس سے پہلے کہ تیرے اوپر نماز پڑھی جائے، نماز پڑھ۔ تے اے وی یاد رکھ لو، نماز اے عبادت، جوانی دی عبادت پیغمبراں دا شیوہ ہے۔ جوانی دی، ٻڈھیپے دے تاں اکثر ٹکراں ہوندن، تجربے کر گھنائے۔ ٻڈھڑے کوں نماز پڑھدا جیڑھے بالکل اولڈ، بالکل ٻڈھڑے تھی چکن۔ پہلے نمبر تے تاں انہاں دا وضو ٹھیک کائنی ہوندا، ہتھ ہوندن چبڑے شبڑے، وضو کریسن تاں انہاں دے جناب والا ڈھیر سارے اعضاء سکے رہ ویندن، وضو نہیں تھیندا۔ اگر کوئی وضو سدھا کر گھنے تاں نماز اچ ویسن، سجدہ کریسن تاں لتاں چویاں پیاں ہوسن، لتاں ٹکیسن تاں نک چویا پیا ہوسی۔ جب تک متھا تے نک برابر نہ ٹکے بندے دی نماز، تے ݙوہیں پیر کٹھے چو ونڄن تاں نماز نی تھیندی۔ اس واسطے جوانو، تیݙے کول موبائل the time ہے، نماز the time کائنی۔ تیݙے کول فیس بک the time ہے، نماز the time کائنی۔ تیݙے کول واٹس ایپ the time ہے، نماز the time کائنی۔ تیݙے کول میسنجر the time ہے، تیݙے کول موویاں تے ڈرامے ݙیکھݨ the time ہے، تیݙے کول نماز the time کائنی۔ ہݨ بندے ڈھیر سارے کاوڑیج ڳئے بھئی کݙے پڑھدا پڑھدا تے ول ایݙے ول آئے۔ بڑی مہربانی۔ ہݨ جواناں، تہاݙے واسطے میں جملہ پڑھاں چا، بزرگاں دی اپݨی مرضی، تہاݙا اجازت، ناراض نہ تھیوو تاں۔ اللہ اللہ، امام الانبیاء دی ذات دے غلامو، میری ملت دے نوجوانو، میں قربان جاواں۔ سݨو میرے بھائیو، میری بات سݨو، میں آکھݨا کیا چاہنا۔ تیݙے کول نماز the time نہیں، تے نہ ٹائم ونڄا اڄ ٹائم ہی کیوں؟ تیݙے کول نماز the time نہیں، تے نہ ٹائم ونڄا اڄ ٹائم ہی۔ جݙاں ٹائم والے خاصا ٹائم گھدا، ول کرسیں کیا اڄ ٹائم ہی۔ تیکوں ٹائم ݙتا ہے رب اپݨے کیتے، اوئے گھر رب دے آ اڄ ٹائم ہی۔ ول ٹائم نہ رہا سیاں کول تیݙے، روٹھے رب کوں منا اڄ ٹائم ہی۔ آؤ مسلمانو، میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، ہک جگہ تے میں جݙاں ایہا ڳلاں کیتیاں، ہک جوان مینوں آہدے، قاری صاحب کیا کروں، اذان دی آواز نہیں آندی، نندر آ ویندی ہے، پتہ نہیں لڳدا۔ مولوی آواز ݙیندا ہے، پکھے چلدے کھڑے ہوندن، سانوں پتہ نہیں لڳدا۔ قاری صاحب، ول توں سانوں آہدے اساں کیا کروں؟ میں کہ اگر مولوی دی اذان نہیں آندی تاں کوئی ڳالھ کائنی، تیرے گھر وچ رب نے مؤذن پیدا کر چھوڑن۔ اکھے او کیڑھے ہن؟ میں کہ تیرے گھر وچ مرغے ہوندن؟ اکھے ضرور ہوندن۔ میں کہ مسلمانو، مرغیاں دی آواز، اکھے او تاں کن وچ ضرور آندی ہے۔ میں کہ ول سݨ لے، جیڑھا اللہ اکبر رب کائنات نے اے تیرے گھر وچ بݨا چھوڑنی۔ مسلمانو، میں کہ چڑیاں دی آواز، اکھے بالکل آندی ہے۔ میں کہ مولوی دی آوے نہ آوے، اللہ دے مؤذن جڳیندن، ول وی توں نہ جاڳیں، تیرا نصیب ہے۔ ہیں واسطے میں آہدا رہنا، چڑیاں تے ککڑ ٻٹیرے ٻولدے، چڑیاں تے ککڑ ٻٹیرے ٻولدے، غفلت والی تیݙی اکھ کھولدے، اکھ کھولدے۔ چڑیاں تے ککڑ ٻٹیرے ٻولدے، چڑیاں تے ککڑ ٻٹیرے ٻولدے، غفلت والی تیݙی اکھ کھولدے، اکھ کھولدے۔ چادر اتے سٹ کے نہ منہ کوں لکا، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ چادر اتے سٹ کے نہ منہ کوں لکا، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز بندہ رب دا۔ اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ اکھے ول ملسی کیا؟ میں کہ اتھاں ہن تیݙے کیتے ریشمی لباس، دودھ دیاں نہراں نال چاندی دے گلاس، چاندی دے گلاس، سونے دے پلنگ ݙتے رب نے وچھا۔ رب دی نماز پڑھ بندہ رب دا، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ آکھو انشاءاللہ نماز پڑھسوں، انشاءاللہ نماز۔ اچھا، ہک مسئلہ ٻیا بیان کراں چا۔ حضرات محترم، دنیا دے وچ مرد دے اتے ریشم حرام ہے، سونا حرام ہے۔ اگر مرد ہے، سونے دی انگوٹھی پئی ودے یا ریشم دے کپڑے پا کے اگر نماز پڑھسی، اوندی نماز ہی نہیں ہووݨی۔ جتنی دیر ریشم تے سونا مرد دے جسم تے راہوݨا ہے نا، انگوٹھی دی صورت اچ، چین دی صورت اچ، والی دی صورت اچ، لاکٹ دی صورت اچ، جوانو سݨ لو، اتنی دیر، اتنے مہینے، اتنے سال، اتنے دن، اتنے گھنٹے قیامت والے ݙینہہ جہنم دی اڳ نال جسم ݙنبھیا جاوݨا ہے۔ اس واسطے سونا مرد تے حرام ہے۔ متاں کوئی سڄے کھٻے ݙیکھو بھل کے، انسان تھیا غلطی، پتہ نہ ہس، ہݨ پتہ لڳ ڳئے۔ اگر کوئی سونے دی مندری پئی ٻیٹھے یا لاکٹ یا چین کوئی چیز پئی ٻیٹھے تاں اوکوں آکھو مہربانی کر جلدی جلدی لہا، اتھاں میݙے کول پہنچا، میں اپݨے مدرسے دی چھت پویساں، توں جہنم کول بچ ویسیں۔ ݙوجھے نمبر تے اے مسئلہ بڑا قیمتی ہے، پوری تقریر وچوں ساݙے 90% لوگ غسل کریندن لیکن غسل نہیں تھیندا۔ 90% لوگ غسل کردن، مرد عورتاں، لیکن غسل نہیں تھیندا۔ عورتاں دا ایں وجہ توں، بعض اوقات عورتاں نونہہ پالش لا کے غسل کردیاں ہن، انہاں دا وضو نہیں تھیندا، غسل ہی نہیں تھیندا۔ ٻئے وال ڳندھے ہوندن۔ حضرات محترم، والاں دے جڑ تک جب تک پاݨی نہ پہنچے، ہک چوتھائی وال ہی خالی سکا رہ ونڄے، غسل نہیں تھیندا۔ مرد ڳئے، انہاں جناب والا ہتھ دھوتے، کلولی کیتی، نک اچ پاݨی سٹا، لیکن یاد رکھ لو، انج نہیں۔ فرمایا، غرارے کر، حلق دے تلے تک پاݨی پہنچے۔ حلق دے تلے تک۔ رمضان شریف اچ کوشش کر، غرارے کر، لیکن حلق توں تلے نہ جاوے۔ جلے روزہ کھولیں، ول کلولی کر۔ اگر روزے دے دوران کوئی انسان کوں تھی ویندے مسئلہ، غسل واجب تھی ویندا ہے۔ توجہ ہے نا بات تے؟ احتلام تھی ویندے انسان نوں۔ تاں حضرات محترم، ݙوجھے نمبر تے نک اچ پاݨی، ساݙے لوگ، میں اکثر ڄٹاں کوں ݙٹھے، نوجواناں کوں ݙٹھے، بس ایویں جلدی جلدی سٹیسن تے اے اتنا پاݨی اتے چڑھا تے چھک کہ جیویں مرچاں نہیں بندے کوں لڳدیاں، انج تینوں محسوس تھیوے جو پاݨی اتے چلے تے دماغ دے تک پہنچے، نرم ہݙی تک، تاں تیݙا غسل تھیسی۔ ایویں خالی فارمیلٹی، ایویں پاݨی ترے دفعہ سٹݨا تے انج نہیں، پاݨی اتے چڑھا، فرمایا تیکوں انج محسوس تھیوے جیویں مرچاں دی کڑواٹ محسوس تھیندی ہے۔ ناراض ہو ڳئے ہو؟ تریجھے نمبر تے لوگ جیڑھے ویلے پورے جسم تے پاݨی وہیندن، لیکن اے جیڑھی ناف ہے، ناف، ناف سمجھدے ہو؟ فرمایا ایندے وچ انگل ضروری مار، ترے دفعہ سنی کر کے پاݨی ایندے وچ، جب تک انگل نہ مارے ایندے وچ پاݨی نہیں ویندا، اے اندروں سکی رہ ویندی ہے۔ تے اے تاں تساں ٻیٹھے ہو تجربہ کر کے نو سوچو ذرا، اڄ تک کہیں بندے ناف وچ انگل کائنا ماری ہوسی غسل کریندے۔ اس واسطے اڄ پکا لو، پچھلی توبہ کر لو۔ اڳاں جیڑھے ویلے غسل کر، ترے دفعہ ناف دے وچ سناں پاݨی اپݨا ہتھ کر کے پھیر، تاں تیݙا غسل مکمل تھیسی۔ اللہ عمل دی توفیق عطا فرماوے۔ راضی ٻیٹھے ہو؟ ہاں، ٹھر پیا ہوئے تاں ہک سب۔ ہݨ تقریر میری مک ڳئی۔ ہݨ میرے عزیز میکوں حکم فرمایا، ہݨ میں تھوڑا جیہا او پڑھاں چا۔ ہݨ تہاݙی مرضی، ٻولو نہ ٻولو، ہݨ ساݙی اپݨی مرضی ہے۔ تے میں دعوت ݙینا، اسلام دے دامن اچ آ جاؤ، اسلام والیاں نال کھڑے ہو جاؤ، تے تہاݙے پریشانیاں مک ویسن۔ ہائے، ہݨ پتہ نہیں تہاکوں چنڳی لڳݨی ہے کہ نہیں لڳݨی، جنہاں کوں لڳسی او پتے لڳ ویسن۔ ہݨے ہݨے متھے پتے، تریجھا پتہ لڳ ویسن۔ حافظ صاحب ݙیکھ ہاں ول، توں چیک کر ذرا۔ آئے جن آقا توں سب کجھ واریا ہے، او میݙا خادم حسین۔ واہ واہ، واہ واہ، کیا بات ہے۔ بڑی مہربانی، جوانی ماݨو، جوانو جاڳ جاؤ یارا۔ اوئے جن آقا توں سب کجھ واریا ہے، او میݙا خادم حسین۔ جن آقا توں سب کجھ واریا ہے، او میݙا خادم حسین۔ جن حق تے باطل نتاریا ہے، او میݙا خادم حسین۔ جس دا نعرہ عزت نبی ہے، او جس نوں پیارا پاک نبی ہے، جس دا نعرہ عزت نبی ہے، او جس نوں پیارا پاک نبی ہے، جن باطل نوں آ للکاریا ہے، او میݙا خادم باطل نوں آ للکاریا ہے، او میرا خادم حسین۔ اللہ نبی دا او حبدار، ختم نبوت دا پہرے دار ہے، ختم نبوت دا پہرے دار، جن حق دا نعرہ ماریا ہے، او میرا خادم حسین۔ جوانیاں ماݨو یار، ایݙی سوہݨی محفل بݨائی، اللہ قبول فرماوے۔ اوئے جن حق دا نعرہ ماریا ہے، اوئے میرا خادم حسین۔ اڄ تئیں جیڑھا مول نہ وکیا، ظلم دے اڳوں کدی وی نہ جھکیا۔ بڑی مہربانی جوانیاں ماݨو، او ظلم دے اڳوں کدی وی نہ جھکیا۔ نبی نبی جیں پکاریا ہے، اوئے میرا ہتھ چا خادم حسین ہے۔ نبی نبی جیں پکاریا ہے، اوئے میرا خادم حسین۔ جتنی ہوئی جوانیاں ہوئے، اللہ سلامت رکھے۔ اے جملہ بڑا قیمتی ہے میرے بھائیو، توجہ فرماؤ۔ لبیک دا نعرہ ہر جا لایا، ستی ہوئی قوم نوں آ کے جگایا، ستی ہوئی قوم نوں آ کے جگایا۔ سنیاں دا جیں، سنیاں دا سینہ جیں ٹھاریا ہے، اوئے میرا، میرا سینہ ٹھاریا۔ او لبیک دا نعرہ ہر جا لایا، ستی ہوئی قوم نوں آ کے جگایا۔ سنیاں دا سینہ جیں ٹھاریا ہے، اوئے میرا خادم حسین ہے۔ ہک شعر ٻیا تے ہک ٻئی فرمائش تے بات ختم۔ میکوں ہک بندہ آکھے پیا، جݙاں میں بیان کیتا نا، انہیں آکھیا، قاری صاحب، اگر مولوی نال کھڑے تھی ونڄوں، لبیک آلیاں کوں ووٹ ݙیووں ہی چا، تاں ساکوں فائدہ کیا تھیسی؟ میں ہک جملہ پڑھے، میں ایہو کجھ آکھیا ہے، اللہ، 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 جݙاں رحمتاں دا سال ہوسی۔ اللہ، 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 جݙاں رحمتاں دا سال ہوسی۔ لبیک نوں آوݨ تاں ݙیو۔ اللہ، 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 ہر بندہ خوشحال ہوسی۔ اللہ، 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 ہر بندہ خوش۔ ورفعنا لک ذکرک، ورفعنا لک ذکرک۔ جنہاں جنہاں میرے محبوب نال نسبت جوڑی، اللہ نے شاناں ݙتن۔ اے تاں کل دی ڳالھ ہے نا، نیوے سݨیا جو محبوب نال جو نسبت جوڑی اس، ول 2 کروڑ کول زیادہ بندہ جنازے وچ آیا کھڑا ہا۔ تے حضرات محترم، امام احمد بن حنبل رحمۃ اللہ علیہ آپ نے فرمایا ہاں کہ ہمارے جنازے فرق کریں گے، سچے کون ہیں، جھوٹے کون ہیں۔ اس واسطے میرے بھائیو، اللہ پاک میری تہاݙی حاضری قبول فرماوے۔ میں مبارکباد پیش کرینا اپݨے بھائی حاجی محمد اعجاز صاحب، انہاں دے برادران کوں اور پوری ٹیم کوں، سنگر برادری کوں، جنہاں ایݙا اعلیٰ پروگرام بݨائے۔ اللہ تعالیٰ ایں پروگرام کوں، ایں محفل کوں اپݨی بارگاہ وچ قبول فرماوے۔ ہݨ راضی ٻیٹھے ہو؟ ہاں، ٹھر پئی آئے۔ میرا دل ہا کہ میں امام حسین دی شان ہی پڑھاں، لیکن ٹائم ڈھیر سارا تھی ڳئے۔ ول انشاءاللہ تہاݙیاں محبتاں رہ ویسن، ول بات نویں، انداز نواں۔ شروع وچ میں پڑھے، تساں بڑا سوہݨا سݨے، میں بڑا راضی ہاں۔ ہݨ تساں راضی ہو؟ ہاں، ٹھر پئے، واقعی راضی ہو؟ ہاں، ٹھر پئے تے ہک محبت آلی سبحان اللہ تاں سݨاؤ چا۔